بسم الله الرحمن الرحيم وإن هذه أو يكينا دا أمتكم دلستا سدا أمة واحدة دليوا وأنا ربكم وزيم ربستاسو فاتقوني ويريقي زمانا فتقطعوا أمرهم تسنزقوا دين خبلرا بينهم پماس پلکی زبورا ٹوٹی ٹوٹی کلو حزب ناری و ڈلا بما پاغس بانی لدیم چودی سرا فریحون خوشالو فزرم فرید دی لرا فی غمرتیم پا غفلت دی کی حتی حین تر یو وقت مکرر پوری ایا سبونا یا گمان کی دی انما نمدهم چایا منگا زیاد کری دی لرا بی پا دی سرا من مال و بنین دا مال و دا اولادنا نسارع لهم فی الخیرات آیا تلوار کو منگا دی لرا پا پایدو کی بل لا یشعرون بلکہ دی نپوئیگی ان اللذین یکننا کسان هم چی دی من خشیت ربهم دی یرد رخپلنا مشفقون یریدن کیم والذین واغکسان هم چی دی بی آیات ربهم ودلائل در اخبل بانی یومنون ایمان روڑن کی والذین واغکسان هم چی دی بی ربهم پر اخبل سرا لا یشرکون شرک نکی شرک نجوڑی والذین واغکسان یوتونا چکی اغا ملو ما اتو اغا چوید نیکای نو کئی غیلرا وقلوبهم موزون ددئی وجلتون یریدون کیوی انهم الى ربهم یقیناً دی رخپلتا راجعون راو بگرزی اولائکا دغا کسان یسارعونا فی الخیرات تلوار کئی بنے کو کارونو کی وهم لها سابقون او دی دیتا مخی کی دن کی